قل हमारे फैसलाबाद से तशरीफ लाए हुए मुअज़्ज़ज़ मेहमान, मेरी मुराद जनाबे क़ारी अल-मुक़री मोहम्मद नबील हसन लखवी हफ़िज़हुल्लाह तआला व रआ आपकी खिदमत में मुल्तमिस हूँ कि तशरीफ लाएं और तिलावत कलाम हमीद फरमाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله كانت لهم جنات الفردوس ما شاء الله كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا ما شاء الله ما شاء الله إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا ما شاء الله ما شاء الله خالدين فيها لا يبغون عنها حولا ما شاء الله ما شاء الله قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا ما شاء الله ما شاء الله
قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر. ما شاء الله. لنفد البحر قبل أن تنفد كلمات ربي. ما شاء الله ما شاء الله. ولو جئنا بمثله مددا. ما شاء الله. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله فمن كان يرجو لقاء ربه فمن فليعمل عملا صالحا فليعمل عملا صالحا فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك
فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العظيم. तिलावत कलाम हमीद फरमा रहे थे हमारे पाकिस्तान की मारूफ इल्मी शख्सियत और मारूफ कारी उस्तादुल कुर्रा जनाब कारी नवीदुल हसन साहब हफिज़हुल्लाह ताला व रआ।